Kitten FM, está do Asti. Mun gining muri, Kitten FM, está do Asti. Bulbula talikoi, hirrika kchapatu, ar gulab luddingi, ma khisao meratu. चिल्तने बिनो काती मेरना सलामातु मेरना कुलव थेरे नुमा तेना चिल्तन एफएम अष्ट अष्ट गिरावी मजलिस तो सारी है नुमा अर्जे मंजूर किया जाए गिरावी मजलिस तो सारी है नुमा अर्जे منظور کیا جائے گراوی مجلس تو ساڑیے نما آر جے منظور کیا جائے ننا نما ارستنا توا اشت اشت चिल्तन एफएम अष्टादु अष्टे गिरावी मजलिस तो साड़िए नुमा अर्जे मंजूर किया जाए बुलबुला तली कोए हिर्रिका खचा पाटो हर गुलाब लुडिंगे मैं खिसाओ मेरटो चिल्तने बिनो काते मेरा ना सलामातो मेरा ना कुलब थेरे नुमा तेना चिल्तन एफएम अष्ट अष्ट गिरावी मजलिस तो सारी है नुमा अर्जे मंजूर किया जाए चिल्तन एफएम अष्टादु अष्टे गिरावी मजलिस तो साड़ी है नुमा अर्जे मंजूर किया जाए Oi.
بسم اللہ الرحمن الرحیم بنا اللہ پاک نا انینا گچینا بابرکتا پنان ارا کے کل جہان تا ودی کرو کے ساتو کے رکھو کے درود پاکنگا پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نا بجا ارا کے ارتوما جہان تے کن رحمت للعالمین جوڑ کننگا رئی کننگا براوینا انینگا گچیننگا مجلستون چلتن ایف ایم نا اسٹوڈیو آن ساڑیے نمار جے منظور کیا زئی کنا میرا نا سلاماک تونا کو پغاتیا سوار امکل میروانا تس کا سر مننگ اٹھیو ارا کے دا وقتا بننگ اٹھیو چلتن ایف ایم اشتادو اشتی السلام علیکم ہنینا دوستا کنتا لوال نما اومی تدا کیا راڑی کے مروری شاء اللہ خوش و خوشحال آباد آسودہ واسرات او اللہ پاک کن دعا کی واقع اللہ پاک کنا بنو کاتے مدام خوش و خوشحال آباد آسودہ واسرات تخی خوشی و گلوبالی تا جمبراک مدام نما ننا کل نزیا تالان مریرا کو غم و گڑتیک ڈک و ویلاک اللہ پاک وفتن ننیان مرکی دا مجلس نا پیشداری خواجہ آر جے خالد بلوچ صاحب نا اندن ننتن دا مجلس اٹھی ننا انجینئرک کمکاری کننگ اٹھیو خواجہ عمران جان درانی او حسن خان ہوفتا لک میں نتوار لک تو رواک انین مہربانہ دوستاک دا مجلس نما خدمت اٹھی پیش مرے کک ارتوار نہ دے چار بجہ نرے سے شش بجے اسکان ولی من وقت نن مخزمت ساڑی مننگ کا تنونک زندے زندنا کارم کو اخت مننگا کو او یقیناً وقت سندن مرے کہ انسان تے نام و کارم تے ٹندا اخت مرے کیو کرے بننگ کا پک اندا سببان ننم من وقت نم تن ساڑی مننگ کا تنونک امید تے کہ ننے بشخوری مجلس نہ بنائے لپاک نہ پنان کرین اور یقیناً مجلس نہ لڑو بند آتے ٹنن مدام مبارکبادی او دعا اتساکان ہے کل امار لو نن کرے دعا کے نام و کل نادراخ نا جوڑا بندگا تھے کن مرا کے مریض و دا وقت اسپتال آتی یا پی نندنو نادراخیس نا جوڑیس افتے تو درے تو رب عظیمان اللہ پاکان دعا کے نا کہ اللہ پاک غیبی وڑے کل مسلمان تھا نا جوڑی طرف یا افتے دراخ جوڑ جک جوڑ کے او ہانین مہروانہ دوستہ کندن ہینونا دے ارکس کے پوسکن و زند سٹ گام تخنگ اٹھی یقیناً برام تام مد موسما کو او دا وقتہ چندی بادشاہ کرے دول دمام درکڑ چا پاتے ٹھی کرے طولو کو او اوفتے اوفتہ خوت والاک خڑک مرنا عزیز کری باک تینا شعر و باغلا تٹ نازفنگ اٹھی او امکل بادشاہ تھے برامی تھے ای تھے نانے مغان اور چلتن ایف ایم اشتاد وشت نانے مغان بعض بعض مبارکباد یہ تو دعا کی ہے کہ اللہ پاک نما بروکیں گا زندے رٹکی نم گام تھیں گٹی اوری کل غم تیان آجو کی خوش و خوشحال او آسودہ و زندس تدے وہ اور مراد آتے نم نما خواوت نا بندغاک ایڑ ایلمک لما بھاو خناسر ام و کل مرادات نما اللہ پاک پورف کی نا کبھی دس راسی نہ سانگ مسنے ادیم باز باز مبارک مرے او کسی سے نوراٹیا گئے چوچو اس ودی مسنے تو ادیم باز باز مبارک مرے اللہ پاک اولاد سیتے تو نیک و سالے کے او عہدے تھے نا لم باوانا خدمت گزار کے او پیری ٹکلے کرے لم باوانا سہارا جوڑ مرے اونا کرے افتا بوجھ عرفے افتم خدمت کی ہم کل مہروان تھے باز باز مبارک مرے کہ رفتہ راٹے دا چراغ آک اینو نہ دے ودی مسنو اللہ پاک سلامت تھے خطا داڑ بے دس مہروانہ دوستہ کرا کہ امتحان سیٹی سرسو بھی دوئی کرے نے یا جاگس کسے سے نوکری اس ملانے تو دے ہم باز باز مبارک مرے اللہ کے کہ نمازن دٹھی اندنو مدام سرسو بھی برسا کار اور شاد کامی کی نما بخت دٹ لکھیں گیر داڑم بیدس کنا مروانا دوستا کہ ارا کے داس ننا زیبائنگا شار شال
کوئٹانہ ادو اویلٹ بسنو اومی منتن بخیرٹ پانہ اللہ نمے سک یقیناً مد موسم باسنی تا دا وقتا پیشن نہ بلو کچ سٹ مخلوق کرے اندانگ برے رے او اللہ نے تو اسے گڈ رمضان المبارک نہ روچ شریف نہ تو شروع منیں گے اندھا خاطر نم بازک کرے امو گرمیں گے علاقہ انداڑے برے رہے تاکہ جوانی اٹ اثراتی اٹھتے نہ روچ تدیفن تو امو کل مہمان تین بخیرٹ پانا امید تے اندھا تخین ہے کہ او ننا داڑے مہمان نوازی علم دوستی او ننا میرا تیان خوش و گلوبال مرور اورا کے داس ننا دا شار شالان اننگ ٹھیو اوفتے اندا پانا کہ اللہ نما مدد تو کمک او اراڑ کی کارے اللہ پاک نما آمی مرے اور اللہ پاک نا کرے جولی ٹ مبو او خیر خوشی اٹ اللہ پاک نمے نما مزلا سر کی تو کنا مروانا دوستا کہ یقیناً دا کل امو دعا کا سر ہے را کہ مجلس نا لڑو بند سر او مجلس اٹھے احوار کی نتنن او یقیناً امین نہ پاسنا کسے خبر تم پک کہ ارا دعا ارا وقت قبول مری میرے والا دوستا کہ انہوں نے مجلس سے وقت امبار اسے سوجس یعنی اسے چاچاس او اسے سرالس داڑم بیدس نما لائیو ٹیلی فون کالاک مجلس نہ زیبداری مرورک کلا ملو انہوں نے سوج پان سوچ دادے کہ اخس او دے کسس ارفک اموخس او دے او الک اخس او دے کس صرفک اموخس او دے او اموخس الکھتے تو دائنونا سوجی یقیناً دماغ خلبو اور ننے پابو کہ انت سے کہ اخس ارفک تے اور اموخس او الکھتے یعنی اوڑا اچو فرقستم پک اخس کے ارفک تے اموخس الکھتے تو دا سوجی او پابو ننے کہ انت سے اور انت گڑا سے اینونا ننا سوج تو دڑم بھی دس اینو نا سرحال مروانا یقیناً ننو نم اسے اندونو دور سے ٹھے رینگنگ اٹھیون کیا را دور اٹھے ہر گڑا ننے کرے پتنوس یعنی تشت اٹھی تیار رسنگنگ اٹھی یقیناً ننا حد و اویل اٹھے بازا گڑاک اسے زمانہ سے نا انسان نا خن اونا اکل او دا گڑا تم باز مر رسورے کہ اینو نن تن او گڑاک تو تو اینو نن سائنسی دورنا آسراتی تان فائدہ ارفنگ اٹیون سائنس ننی انداخس گڑا تی سنے کہ اسے وقت سس کہ شاید امو انسان نہ سوچ اٹھم داخس اللہ کہ داخس مخلوق مون اینو اینو کنا توار کہ اسے جاگا موبائل فون ریڈیو سیٹ او پین ازارا دروشو ماتی تاریدت نمیس کا سرمن نگٹی دامو سینسنا کرامات تاکو دارم بیدس اسے لوڑتون آلاوال کرنن اسے لوڑتون کرے مجلسو کچاری کرنن دامندہ سینسنا کمال لک مصور کہنو میلا تا میل مرتا موکا بندغم نیان انداخا خوڑ کے دون کے نامونا کسس طولوک مرے یقیناً سینس ار نیمغا آسراتی تھے ودے فی سفر نہ نیمغا اور انتے کہ ارا سفر آک سال لاتے تھے مسور ہے توک لگا رہتا دیکھ لگا رہتا امو گھنٹے و منٹ آتے تھے مننگ اٹھتا مار او آسراتی زیاد مسور کہ کننگ بیننگ نہ وڑو ڈول لاتے تھے ارا نانو نوانات شاید اسے زمانہ سے نہ انسان تینا سوچ ارتخا کا وہ سوچا کا کہ دافتی شاید کننگم کروڑ یا کپروڑ ولے اینو نہ انسان تین کن پیشن نہ ملکا نگر خواہفی تو باسن و ارغم خواہفین کیک کتغم خواہفین کیک او دا یخم مفس ننم کل چانم کہ اندنو گڑارر کہ او دافتی باسن تخیر درون انسان خواہ جوڑ کرے تینکن تینا دیر یخ کرنن کہ اینو کرے ریفریجریٹر آک فریج آک اور پین دنیا نا آزار کولر آک نعمت آک بسو دا دیتی یخ کرنن کن تو سینس نا دا اثرات آک کہ نن نم کل دانا پلویڈ اٹھیون
یقیناً داڑم بے دس اینو ننے شاید تو غم بف اینو اگر اے سی پنکھ یا پینگڑاس مف تو ننے تو غم بفک او یقیناً دا سراتیک ننے دو بسنو او باسن یخ کننگ نہ کرے مشیناک صلاحیت تے خیر نہ جوڑی نہ دراخی تے کنار وڑنا سہولت آتے دا کل سائنسز انت دا سینسی دور باری ٹھے اراڑ کے ننورن میڈیانہ دور باری شروع مرے کا او دا ٹھے سوشل میڈیا رے کہ اراڑے مخلوق تینا کلو پیغام آتے آلا والا تے تیرے آسانی ٹھے آلا والا اکثر مرے رہے انت سینسنا دا گڑا تھا راجا تھا زی آسر اس تمے کیا تمے پک راجنا بودو باشا اونا رینگنگ نزی انت سردانا تمے کیا او سینسی وڑو ڈول نہ گڑاک راوختا کہ بسرک اوفتا نا ثقافتی گڑا تا زیان تسر استمیک انت نی امو وڑ تے نا ثقافتی گڑا کے زمانہ سے جی اسور ہے خرود و شیلانچ وغیرہ وغیرہ او اینو ملے رہے یا نے انت ننا لیویس ننا پوچھ ننا ایت ننا گپ ننا تران ننا تول ننا بش دا کل نا زیا اسی اثر اثر افسینس نا چپو چاگر دیٹ رینگو کا بندگا تا زیا سینسی دور و باری ٹھے انت اثراتک مننگ اٹھی ہو انت مخلوق بدل مننگ اٹھی انت اوفتا رویہ گا بدل مننگ اٹھو ای تو گپ اوفتا بدل مننگ اٹھی رین سین اوفتا بدل مننگ اٹھی کننگ بیننگ خاچنگ اوفتا بدل مننگ اٹھی سینس نا انت انت اثر اثر ننا بجا تمنگ اٹھی دا سینسی اسرا تا تزیا اینو ننا نما ای تو کا پاک دا مجلس اٹھی مونی مرسا اینو رکھ او کہ اینو نن خنی نے کہ ار راج ایلو راجان سبخ علی سائننگ اٹھی اور تینا دروشو میں بدل کر سائننگ اٹھی یقیناً زمانسس کے دا راج اٹھنی بروس چاہے سو سکے دا دا راج دا قومن دفتر تعلق داری ہے ولی اینو ہمو گڑاک سلنگ اٹھی ہو ہمو لیویس اک سلنگ اٹھی ہو ہمو ایتا کمو گپا کمو تول بش ہمو گڑاک کل سر سائننگ اٹھی ہو انتے کہ سینس گڑا اتنگ اٹھی ہے آسراتی اتنگ اٹھی ہے ننو نم ہموفتی ٹھختا ہونک ننتن وقتف یقیناً موبائل سیٹ آن الست کمپیوٹر آن کے انت انت گڑاس بننی گٹھی ہو دافتہ اثرات تک ننا زیارے بلکہ ننا راج نہ زیارے رکھ ہمو ننا رسم و دوت کے رافت زندہ تخینہ مخلوق کوشش دے کے اوفتا زیم دافتہ اثرات تک بننی گٹھی ہو او اینو نا دورو باری ٹینت اثرات تک بننی گٹھی ہو یقیناً دارے دچ نمتنم علاوال مروی میروانا کا حلوال کننگ نا وڑو رول دا دی کہ اول تو کلو رئی کبو کلو نا وڑو رول دا دی کہ تیرا موبائل نا کلو لکو کا جاگا گا انارے اوڑی سی اے نشتش لکبو اسپیس سے تبو تے او تینا پینے تینا کلو لکبو رئی کبو چار چار ہفتہ سٹا بریک ننیا سرمری کک او داڑم بیدس ننا ٹیل فون نمبر اراڑا کنن لائیو کال آتا لینا لائیو ایت کینا یقیناً گچیننگا بندگا تا گچیننگا ایتا کرا وقتا ننیا سرمری رے تو ننکن پنت شون مرے رہ ننا راج کن پنت شون مرے رہ کلے فائدہ ایتے رہ تو او کرے نمبر دا دے ارٹ چار افت صفر اشت اشت ارٹ یعنی 247-0882-081 ضرور ملائے فرے او میروانا اینو نا سوچ اخس کے کسس او دے ارفیک امو خس او دے لک انہوں نے سوچ دا دے کہ خس کے عرفی ست ہے ہمو خس اللی ست تو انت گڑا سی خس کے عرفی ست یقیناً خس کے بعض عرفی ست ہے خس کے زیادہ عرفی ست ہے خس کے مونی عرفی ست ہمو خس اللی ست پتی ہمو خس کرے ہمو جاگا اللی سا کاست تو برے نہ مجلس نہ اولی کو شہر و باغل نہ کنڈا اسے نصیر کی مستنا مجلس آتی اس خواہیس مسوس ہاں ہم است خواہی پور آف کین ہے ولانا نما بروکنگ ہے است خواہی تے اوار اوار مجلس درسا کان ہے تو دا شہراں گٹ ولانا نم تن ساڑی مرے نے دانگنگ امپیری مجلس برجا سلیک شش بجے اسکان تو اسے نصیر نم کل لکن
کناوش چپ کبو اینو حید سے نشا مس بننگ گے اندا شام اٹھی وانا دوتے آئے نام تی خاٹو سو آغنگ گے اندا شام اٹھی وانا دوتے آئے نام تی خاٹو سو آغنگ گے شار وڑتی فکیچ کامو پین شار سیا اینو شام مرے قیامت کامو پین دیار سیا کنا ووش چپ کبو اینو حید سے نشام سے بننگ گے اندا شام اٹھی وانا دوتی آئے نام تی خاچو سو آغنگ گے جلو کے ہر چار اور دس لیٹر پیک کی خریداری پر بذریعہ قرآن دازی جیتیں ٹرک پک اپ موٹر سائیکلز ایل ای ڈی ٹی ویز اور بے شمار شاندار انعامات جلو پیک پر درج پروموشنل کوڈ اپنے شہر کا نام اور سی این آئی سی نمبر 9313 پر ایس ایم ایس کریں ٹرائز ضوابط لاگو ہیں جلو آگے بڑھنے کی لگن ٹویوٹا زرغون موٹرز کوئٹہ میں شاندار آفر ٹویوٹا زرغون موٹرز میں فری ایئر کنڈیشن کے 23 پوائنٹس کا معائنہ کروائیں اور ڈسکاؤنٹ ریٹس پر اپنی گاڑی کا کام کروائیں میکینیکل کام کروانے پر 15% ڈسکاؤنٹ الیکٹریکل کام کروانے پر 20% ڈسکاؤنٹ ڈینٹنگ اور پینٹنگ پر 10% ڈسکاؤنٹ کا فائدہ اٹھائیں اس کے علاوہ بصری قرآن دازی حاصل کیجیے پرکشش انعامات ٹویوٹا زرخون موٹرز کوئٹہ 3S ڈیلرشپ کا وزٹ کریں اور پرکشش آفر سے فائدہ اٹھائیں یہ آفر یکم مئی سے 30 جون تک ہے شرائط و ضوابط لاگو ہوں گے جلو خریدو جان سے جیتو سب کے لیے ہے اعلان یہ جیتو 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 کھل کر جیتو جلو خریدو شان سے جیتو
جلو کے ہر چار اور دس لیٹر پیک کی خریداری پر بذریعہ قرآن دازی جیتے ٹرک پک اپ موٹر سائیکلز ایل ای ڈی ٹی ویز اور بے شمار شاندار انعامات جلو پیک پر درج پروموشنل کوڈ اپنے شہر کا نام اور سی این آئی سی نمبر 9313 پر ایس ایم ایس کریں چاہے تو ضوابط لاگو ہیں جلو آگے بڑھنے کی لگن Get a summer campaign at Toyota Zargoon Motors, where you can get free AC checkup and get discount on different jobs, like 15% discount on mechanical labor, 10% discount on body and paint, 20% discount on electrical labor, and get exciting prizes in Lucky Draw. Avail the golden opportunity at 3S dealership Toyota Zargoon Motors. This offer starts from 1st May to 30th June. Terms and conditions are applied. جیا ہنینہ مروانا کہ اسے نصیر نہ انینگا او گچینگا توارٹ سے باز جوانو رنگس بنفین نمی یقینا خوش برو نمی مروانا کہ انونا دورباری ٹراڑے نہ نورن انسانا کرے اوفتا خاص کر لیوے سو پچاک کرے وقت تو نہ وار وار باز زیات بدل مسنو امو شاید لیوے سا سے زمانہ سے نہ انسان نہ سکا این وف اینو ہو انسان کرے او وڑ وڑ نا فیشن او گڑا تے خنسا تین کن ہندونو لیویس جوڑ کر نہیں اٹھی کہ لو بندہ کا موڑا ایران مرے گا اسی راج سینا کرے کلام بلا چائنداری اونا لیویس اونا دروشم مرے گا ولی اینو کراڑی مخلوق کرے مچا دنیا نا اسٹ مننگ اٹھی او اوڑے دا چائنداریم ختم مرے سائننگ اٹھی او دینا اس پوس کو ڈیزائنس وڈو ڈولس گڑاس مارکیٹڈ برے کیا او ایلو بندہ مجبوری او دے دوئی کا ننکے ان کے کاو الیف تے پیسے ٹمرے یا اندن ہرا وڈٹ کی دو برے کھانے او دے تھے وقت او یقیناً داری درج کرے بازا گڑاک اندنو میگزیناک یا اندنو چینلزاک ارے رکھ او کرے دے اندے درست اندھا گڑا تزیہ کاریم کرنی گٹھی ہو او داگڑا تھی کرے او مونی اتسائننگ اٹھیو کہ ابو دنیا را کا راڑے سرما سنی یقیناً دنیا نہ سرما نگ بلکہ امو چینل نہ خننگ خننگ تن کرے ہر بندہ امو سبق خات امو پنتھا ترفسا کائے کک او دار دٹ پوس کو نوگڑا برسائننگ اٹھیو او مخلوق کرے اوفتے استعمال کے کہ او بے نسا کار ہے او دن اوتے نہ امو کرے را اوفتا جندنا کہ باو پیرے یا ثقافت سکوڑن مر تمنگ اٹھیو سینسنا اسی اثر اس دام تمنگ اٹھیے کہ مشین بعض زو امو لیوے ساتھی اراوڑ کے انسانی دماغ خواہی امن جوڑ کے رہتا بلکہ افتا ڈیزائننگ ام کمپیوٹر اور پین اندنگ مشینی یا حالات تر دٹ مرے کہ اوڑے افتا رنگ او زیبائی نہ ہم جا چلے رہے او ولہ نہ مو گڈاک مارکیٹ برسا مخلوق افتے دوئی کے اور ولہ نہ بعض جگہ تیا کرے مخلوق فخریا مفتے تینا جون جسمہ بے نر اور نشان تے ننگیرا کہ دا گڑا دا سے بسونے اور نن تو نہ رے پین کا ستو نف مروانا دوستا کہ یقیناً میسیج آ کم نما بننگ اٹھیو اور میسیج نہ وڈو ڈول دا دکھ تینا موبائل نہ میسیج لکھو کا جاگا انارے اوڑے سی اے نش تش لکھ بو اسپیس سے تبو تینا پینے تینا کلو لکھ بو ریکبو چار چار ہفتہ سٹا یعنی چلو چار ہفتہ دو یکا بریک ننیا سر مرے کا او اندون دا وقتا کرے نن نو کی تینا سو جنا پارے نمی او اسے سو جس نن نم کی تی سنک یقیناً امو سوجا اندا دے کیا خس مونی او دے نی عرفس اندا خس پدی نی او دے تخس ہے جی او الس ہے تو دا سوجا نا جواب ہے اسی کال سلے ولا گڑا نما کرے شامل کیو ادا میسیج آتی السلام علیکم وعلیکم السلام جی دیر نن تو نواری جی پشتو سوک دے شے بیدار شکر دے او ویسے بھائی او وے اخبل سلام ہونا سلام جی جی
ٹھیک ٹھیک ڈیر ڈیر منانا ڈیر منانا اللہ حافظ گودی نن تو نہ سکے یقیناً باز میں نتوار ہونا بےحد زیات میں نتوار ہونا تو مہروانہ دوست برین میسیج آتا کنڈا السلام علیکم آر جی یوٹ حافظ ظہور جت تک مجلس ناپاس جو ہم باز گچینے او منا وقت انتظاری مسن مجلس نا تو منتوار خواجہ حافظ ظہور جت تک صاحب نہ لک منتوار لک تو رواق کہ نی ننا مجلسات پسند کیسا اور مدام مجلسات ٹھے بش خالی سے دانامو زیبائیں گا میرا کو کہ نن تن مدام تو دو او سلام نیرے کرینو سا کہ حکمت اللہ نورزئی کن راشد جتکن او غلام احمد جتکن حاجی لال محمد جتکن خواجہ شمس جتکن او بڈا تا بڈ سلام نیرے کرینو سا خواجہ ثناء اللہ جان جتکن تو نا میرا نا سلام اک سرمسورک او کل راج سلام پارینو سا تو لک منتوار لک لک تورا واکنا کہ نہ میرا نا سلام آک اور کلا واک نہ اس کا اور امو جاگا اس کا راڑس کا کہ نن خواہش ہونا سرما سورک بعض بعض میں نتوار حافظ ظہور جتک صاحب ہندن مروانا کہ اسپین کلاوس نن تن دا وقتا بسونے او یقیناً دا کلا ویرئی کرنے ننا مروان پائی کا السلام علیکم آر جی منظور جان کنا میرا نا سلام اکثر مریر یوٹ عبدالک مینگل وعلیکم السلام عبدالک جان خوش مریس آباد مریس اللہ پاک نے خوش و خوشحال کی او پرین اس کے کنا میرا نا سلامہ حکمت نورزئی جانی نورزئی شریف نورزئی حافظ ظہور جتک میر تکی میر عرف نور الہی بنگلزئی علی بائی نواز بلوچ اقبال میر بلوچ او امو کل سنگتا تے سر مرے را کے دا وقت بننگ شی او چلتن فہمی باز باز میں نتوار کنا مہروان عبدالک جان او یقیناً نی سو جنا جواب تین کتن سک او بشخنداری را جواب نی لکھانوس او کرے او جواب افک تو ہندن السلام علیکم یوٹ نواز بلوچ نواز جان بخیرٹ پانے خواجہ انتالہ والے نا دراخ جوڑوس پرنوس کے مجلس باز جوام باز گچین زیبدار لکم نتوار کنا خواجہ مجلس ٹھے بشخل لنگ اور مجلس زیبدار کننگ نا یقیناً نہ میرا نہ کلف بس نہ اس کا سرمس انداخس خوش مسن دوں کے ڈغار پیران خوش مری او سلام پارین اس کو لے مہروان آتے او پارین اس کے انشاءاللہ کوشش کے نا کہ تین تو گپ آتے نم تن تالان کے لائیو تو انشاءاللہ کوشش شاک نما مرسا کار برسائم بو مجلس نمائے مجلس بشخل بو مجلس زیبدار کبو او اندن اینونا سرحال نزی عید کبو کہ سینسی دورو گڑا تا ننا راج ننا ثقافت ننا مخلوق او ننا شاہ تزیہ انت سر تمنگ اٹھیے انت انت مننگ اٹھیو تو میں تھے کہ نواز جان بروس تے نہیں تھا تھے نن تو نوار کرو سک السلام علیکم یوٹ پنکی شاوانی پنکی انتا لوا لینا دراخ جوڑوس جوانوس اللہ پاک نے آباد تخی پارینو سیلوم سو جنا جواب تنگ کا تنو سک او سیف جان کے نست خواہی کرے نس تو بروکنگ شہر سیف جان نہ توارا ٹھین لیکن مروئے پنکی شاوانی او بازو نے سیف جان نہ زیبائیں گے توارے بنی فوٹ السلام علیکم آرجی لوم امروس شکر جوانوس شونا باز گچینی او سلام پرنوس کل کرے بنو کاتے پنی تین لکھتنوس عالم زیب او نصیب تاجک او باسط تاجک عالم زیب نصیب تاجک اور باسد تاجک نما میرے نا کلف بس نہ نہیں اس کا سرمس بات بس خوش مسونک خوش مرے رے او یقیناً نما خوشی ننا خوشی ہے او یقیناً مجلس بشغل کر دام باز بلو ای تسی تو اسپین کال سلین رندیر نت ساڑی السلام علیکم السلام علیکم السلام علیکم منظور جان کنا فل ویلکم بابو خیر بخیر علی ماندنا باشی او وعلیکم السلام حکمت اللہ نورزئی انت علو علی خواجه یقینا منظور جان کنا خان کرے توغي توغي اور آواز کنا توغي توغي دا ٹیم کرے فاتیا سے بسوسن کلی مبارک چوک دا ٹیم
تو ای اما جان بسو سنداری کری تو لوگ اسو تا منظور جان کنے شو انا تو سما اللہ کینی بسن اور ایک سفر اٹو مسو تا اینو سو بنا کنا سفر انم واپسی اسن نہ کنڈا ولا اینا سو مچ کرے مسٹی گرمی کو مسور ہے اور سنے نہ میرے بانا کسورا کہ بھائی بس کرے نہ کہ منظور جان بسو نے امانی کو چال چلو خوش مری سا حکمت جان ننا نے سرال نہ خبر رہی اف فنتے کی توغی توغی اس یقینا توغان بش مسنوس معلوم مفروئی نہیں بالکل بالکل معذرت خواہ مزدور جان ہے کرے سرال نہیں فاز کرے سرال کرے نو سینسی گڑا تا ننا راج نازیا ننا مخلوق نازیا ان تسراک مننگ اٹو اثر تمنگ اٹے بالکل اثر مننگ مزدور جان اگر نہ نورین راج نازیا نو پگ کل موس کرے ارا ارا ٹیکنالوجی ارا ارا گڑا کنن کی بسنو یقینا ہوتا ہے استعمال گورنمنٹ اور گورنمنٹ امر امر نے استعمال کرنے کے لیں گے اور دا کے علاوہ کہ پیشن ہم بس ہوتے تھے کہہ رہے وارنٹی کارڈ بس یا وہ تھے کیسے نو سسٹم از مس کہ وہ ضرورت اس کا استعمال کر رہا ہے نا ماشاء اللہ معاشرے ڈو گڑا انہوں نے استعمال منیں گے چنا انہوں نے گڑا رہے کہ بھائی وہ چنا نمون ہوتا ضرورت تب کے استعمال مفس یا سے انہوں نے معاشرے انہوں نے جلدی سے استعمال مفس کہ وہ کہہ رہے غلط کا فائدہ عرفی انتا اور عید دادے کہ وہ تنن دا پاپا نہ کنا ننتا ہے بھائی دا کارے میں انن کننگ ہن یادا اس گڑا اس نن اورنگ ہن یا سے تیکی کس نن کننگ ہن تدا ارا بندہ کا داڑ نیل کے رہ اوڑ کس ہیل کپک انتا ہے کس تو ٹیم اس منظور جان ٹیم انتا کیا فج ہر بندہ کہہ رہے تھے نا زندگی تے مصروف ہے نہ اگر اینو پگا سٹ سے نہ رفن کی 5 منٹ ٹیم اتنا نہیں بیمار ہو کہ ای کنا دا مسئلہ ہی نہیں دا گڑا شیر کے ہے انہوں نے ٹیم تے فق کی بھائی 5 منٹ کم تو فق کی فلانی جگہ اور کن کی فلانی سلو کے یا فلانی کرے میں یا فلانی دادے اور ماشاء اللہ فیس بک نہ دنیا تھے اگر علیہ سنن آرام مشین دوی چلے اس منظور جان اینو پگا ننا مخلوق اور ننا کہہ رہے پوچھکنگا نسل ننا نوجوان ہے اننگو اوتا استعمال غلط تم کننگو صحیح ہم کننگو لیکن عید دادے کی دو تزیہ نن ترجیح انتا اتفان ہے کہ بھائی کنا نوجوان اور ہم پیش رمیں گے او انت کننگ گے آیا او دا ٹیکنالوجی یوز کننگ گے او نا مستقبل جو مننگ گے یا او نا مستقبل تباہ و برباد مننگ گے دائی تمہارے بالکل تو دا گیڑا نا بالکل اف اکیچ پدرند پدرند کہہ رہا بندہ نہ متا ورا جاگا نہ متا ورا معاشرہ نہ متا ورا ماحول نہ متا ورا سنگت نہ متا ورا علم نہ متا تو یقیناً وہ مون مستی تھے نا زندگی بالکل ننگ کپک انتے وہ میں تیم اس کا سوچ خلے کہ یار اینو گڑا اس کننگ اٹھا اینو نہ دے کنے پگن خیر اسی بالکل اور ملخدو جمعہ نہ دے نہ منظور جانی سفر اسی تیسو جا گیا سپیدل تو رکشے اسی تیسوار اسو نہ چنچی رکشے سندھ نہ موسم اور مد موسم گرم سر دے نہ بھارا ایک بجن اٹھے مس نہ جا گیا سنا نہ تدا کہہ رہے خراب مس تو یہ استاد انا ریفیٹ کہ استاد صاحب دا چین تی پیش نما یادا گڑا مس آیا دار کی نی ایکسٹرا الکون اس گڑا پائنا بھائی تو ایچ چلتا نوٹ ایدہ دیرا ٹیم جوڑ کر رفیر اور مستری اگر ہے نوٹی انتے دار کی ایچ چس کتا نوٹ ای فیٹ تو دار کی نی ایچ چس کتا نوٹ تو کم از کم میں دا سوچ تو اسا کی راستی نے راستی دیس دا کاریم کرے یا دا کنا رکشہ خرام مرے یا دا کنا انہوں جاگے دو ایلی کا کوڑی امک کے ہوئے بلکل تو یقیناً او استاد ہمو کا 2-3 گھنٹہ 15 سفر کرے اور ددائی تن احساس مس کے انہوں کنا ملاقات نہیں تو مس اور نی کنا نو مشورہ استسوس کی کنا زند کنا مستقبل کنا ہر کرے مرد مشورہ کرے کنے دوست بروئے بالکل دا دو منظور جان زندگی نہ دیکھ زندگی نہ کرے باز باز منتوار خواجہ بس سلام اس نہ رہتے تو لما چھ دوئی نہ لغوشتے تن بالکل منتوار کنا پل بس عبدالحق جان مینگل عبدالستار جان مینگل لا تیم نا پروگرام بھی بنیں ایک نو تمیر محبت تس کنا نور تو ملاقات مس اور گپ شپ مس باز جوان وڑا تسکلونا خوش اخلاقی اور سنگتی اور میر محبت تک اور حافظ ضرور جس تک صاحب نے منا خواست تھی یقیناً انہوں نے میرا نہ سلام آئی ننے برے رہے تو دا انہوں نے میرے یقیناً نہ رہے ان کو اٹھا تھی افن پیشن دنیا زندہ باری ہے لیتے نٹ سمائے منظور جا نفسہ نفسی ہے یقیناً اگر نہ نورینا کہ 5 منٹ سنگت سے ٹیم اتن علوم سے ٹیم اتن رشتہ دار سے ٹیم اتن فوتگی سے ٹیم اتن سانگ سے ٹیم اتن تو یقیناً دانا نہ زندے ہمیشہ کہہ رہے خوشحال تخیر ہے اگر نندا سوچی نا کہ یار اینو کنا برا مکس بس دی پگا کاو یا اینو کنا غم مکس بس پگا ہی کاو ہے نہ تو امپر ہے تو یقیناً منظور جان نم تیرے تیرے معاشرے اور ہمو وقت ہمو مخلوق نزیے اس تک نن نفرت چاہے نا بھائی جی نن نفرت چاپن منظور جان نن تینا نیت نزی ہر کارے میں کن ہر کس رویہ نن تو انتے اور دنیا کھانیں گے کہ مخلوق انت کھانیں گے لیکن نہیں ہمو گڑائے کر کے اللہ پاک پسند بھرے نہیں پسند بھرے اور رشمی خان اور عراقی گلستان اٹ بینی ردا ٹیم خانوزی تینا آواز بینی رپشین اٹ
بالکل مو ایرتی میرا نہ سلاما کنا سر مرر یو جہان مننه خوشحال او آباد او استاسو د مینی او د محبت ډیر ډیر مننه کوم دلته یو کنه استاسو د دعاو د سلامو بالکل درد مو احساسو خوند خو همیشه خوشاله وسی منظور جان بالکل د سدوین له غوشت تنه 76 77 78 دا مو سی لوز زو پا ماشاءالله دا دوی خوبصورت شاعری عزیز بلوچ نا چن کو شاعری سر مرو واٹس اپ نا ذریعہ سے اگر دار شامل کس عزیز بلوچ نے شاعری تھی دنیا کے ڈاؤن لوڈ آف داڑ کمپیوٹر آندہ خاطر ٹھیک ہے باز میں پسند نہ اور مون اسٹار نہ خیر گلوں کی بننگ ہو لیکن ارا کمیشہ انسانیت کی سوچ رہے ارا کمیشہ تین امیر محبت تعلان کے رہے عبد الرحمان منگل مزور جان فی ظہور جان جب تک مس اور خاص کی نانا نے میرا بانا کو بس وہ کل میرا سلام وعلیکم السلام باز منتوار منتوار دا سکھ ننتن نانا مہروان حکمت اللہ جان نورزئی اور یقیناً اسی چون کو مخوص مخوص مجلس نہ بس اخس کے عہدے عرفی سے انداخس عہدے علی سے منتوار منتوار یقینا نہیں تھا نیت پیش تمہیں کیا کہ اندوں کے حکمت جان نورزئی صاحب تین گچین گئی تھا تالان کرے وندا پارے کے بازا گڑا کو اینو اندوں چینل بسوں خاص کر ٹیلی ویژن چینل بسوں کہ اوف تزی اندوں اشتہار رے کرا دینی خواہ تو شاید اور اس تو مچے باز شرمندگی محسوس مرے کا مشتیات ضیا کہ او پیشن نہ چینل او داگڑاک شاید امو راج امو علاقہ ٹھی کرے باز جوان سمجھیں گو رکھ اوڑی اچو شک کو شرمز داگڑا تضیا لنک پر ہوئے ولے ننا راج ٹھی بازا اندنو گڑا کو کہ اوفتے نہیں اور اس تو یقیناً مچے باز خجالت ضرور بندغ مرے کہ دا انت گڑاس مننگ گے ٹھی اور اینو نہ دور و باری ٹھیک کرے دا ٹیکنالوجی دا ٹیلی ویژن نا ٹیکنالوجی ارورا ٹھہرے اور یقیناً اوڑے ار وڑا نا چینل آک کرے رکھ ارے رکھ تو اسے اندنو کنٹرول اس دوں کہ خواجہ حکمت جان نورزئی صاحب پارے کہ خاص کر ورنہ تزیا یا کرے امو کی گڑا کو اوفتزیہ سے کنٹرول اس بائی دم مرے کہ داخسم سر یلا مفس کہ راجاک اوفتیان تباہی نہ نے مغا کار اندنوں نے مسیا کار کہ اوڑے راج نہ مخلوق سوچیں گے داتا میں کہ آخر انت دن مننگ اٹھی اینو نہ دور و باری ٹراڑی کہ دا سینسی اثرات کو دافتا انسانات ضیا تو دافتا اثرات ضرور مرو رکھ ولی فصلات ضیا کہ ارا یوریا کو یا گڑا کو یا جدید گڑا کو اوفتا فصلہ تزیا مسرا تک مننگ اٹھی ہو پین بازا گڑاک برے رہ داٹھی اسے باز بلو سرال لسے اس ٹیلیفون کال سلے ہو والا گڑا گڑاس میسیج اوفتے وار کیوے السلام علیکم السلام علیکم وعلیکم السلام دیر نن تھونا وارے نصیب اللہ دانوانے نصیب اللہ جی نصیب اللہ صاحب انتا لوالی شکر اللہ مہربان دین مان تا شکر اللہ نا نی بڑوس تکڑاوس دراخ جوڑوس شکر اللہ مہربان تے خیر نو شکر نصیب جان انت خان سے اسرا تک دا سینس نہ گڑا تا نا نا خواو تا نا معاشرہ غان تمنگ ٹیو یا نے سینس نہ اسرا تک نا خواو تا نا معاشرہ دی مثبت مرے منفی مرے ہر گڑا نہ تے جوانو پہلو سمارے اور خراب ہم پہلو سرے تو اخس جوانین گے پہلو تنتے کنا اخس جوانی نہ نرفین ان داڑا انگڑس دس دن کے نیو موبائل اور اس موبائل نہ جوانین گے پہلو ورنہ لیکن ان کی سہولت نہ نہیں تو دب کے نہ تیلو سن مراتا مے اون مختلف خیلو خراب نہ پہلو ورنہ لیکن وہ غلط استعمال کرنے ہونا خراب نہ پہلو نہ موسس نہ جوان نہ نوجوان گے جنریشن خاصن دبا غلط مننگے
بالکل بالکل باز گچین ہوئی تسکرے سک او ار ار گڑان دونے کیوں نہ جوائننگ اور غلطنگ پہلو ننا دوٹی جی او ننا دوٹی کنا نو دے مر استعمال کین سینس سے جوڑ کرے تو دو نہ خط تو صحیح استعمال تن ننا دوٹی انو کہ اللہ تعالی ننے ملتا نہ تیرا قصر نشان تے اس کی دا صحیح نہ قصر دا غلطی نہ قصر رات نہیں خیر کے تو نہ مردی شیطان نہ قصر اختیار کے ربن قصر اختیار کے تو نہ مردی انسان نہ دوٹی باز جان باز گچھے نصیب اللہ جان پین گڑا سکولا وز نہ رہی تو کا پزنا بالکل پانی کی ست کولا ہوگا اپنا نا نا رہی کہ مجھ بنو کرنا نا نے میر محبت نا سلام سر مرے اور نمی خلق کرنا سلام باز باز میں نتوار دوئی نا لگوش دیتے نی یا علین نی لگوش دیتا مطلب ہاں چلو گوڑا نیا کے پاس تو نے ان آسان سرفی نے اسی لار ارا الار اسیلار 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 ارا الار رد کرے سر داٹن دوئی نہ لغوشت کرے لغوشت کرے جی باز باز میں نتوار اللہ حافظ مچ مخوز مرگ نصیب جان ٹھیک ہے انشاءاللہ ٹھیک ہے اللہ حافظ اسی پین نصیب اللہ نن تو نہ سکے یقینا نو نہ کی چیننگ ایتا تے تے اسی تے سندام بس کر گڑا انسان نہ زندہ نہ ڈیوٹی ہے او ہمارا استعمال کی تھی تو اسی مخوس نصیب اللہ جان دوی لوگوش تے نہ دا دول دا دماغ دا خوشیک دا خاطر نصیب جان کہ نہ دوئی لغوشت کرے یعنی غلوشت کرے تو بلو ات سدام ننکن مہروانا کلب سے اوار کی وتے ولدان گڑا خان شیر باغول سے نکنڈ صاحب جان ننت شیر باغول تیاری السلام علیکم منظور جان امر اس باز باز جرمانہ اس انت مس انت مس اورنگ مسنوس ای میر تکی میر عرف نور الہی بنگل زئی میر تکی میر انتال والے خواجہ تکڑاؤس دراخ جوڑوس امو کا بغالان کرے اسوارس گلاسس دیر نہ کن خواسیان دماغ تین یخ کرک اللہ نہ لوال کنے بالکل انتس کے نیپاس انتس کے ڈودار ان مجرم و نخص کے جرم تخے سے تین نے دونوں مسئلہ صف اللہ پاک نے خوش تخے مجلس بشغل کنس او پرن اس کے مجلس باز کی چین او لا جواب او کنا سلام اکثر مرر ممتاز بکٹی او اندون کرے ممستی پارن السلامت تینا آیات بنگلزئی عابدہ بنگلزئی آسیہ انمول بنگلزئی صبا بنگلزئی انمول شاوانی اور عبدالک جانی تو نہ میرا نہ سلامہ کل مہربانت کا سرمسو باز باز مہربانی لک منتوار لک لک تو رواکنا اسٹیل فون کال سے لینا اوکھان گڈ والا شہر سے برین السلام علیکم وعلیکم السلام خواجہ نواز بلوچ چند حال والے اللہ نے سن منظور جان نی جوڑ اس طبیعت میں جوان ہے پین عالم لشکر کل درخ جوڑی لو شکر ہے اللہ پاک نہ احسان کو نی تینا بنی نی امر مسنو جوان اس ٹائٹس اللہ نے سن شکر منظور جان اللہ نے فضل کرا میں بالکل جوان کے نو 84 گھنٹے میں بجلی سے کنے تو نو لگے شاید 5 بجے بجلی کو نو مکارا جی او پنچا بجلی کارا والے انتظام رینن تو انشاءاللہ 6 بجے اس کا مجلس برجا سلیک چلو دا بس دونوں سے نہ گورا زوزو خلیجا سے نہ بھائی دو مفنا نہ ایتے کمپلیٹ مفروض یا شور نہ مو سے چار شو من نہیں نا تو نہ بلنگ کو تھن تو ولا دا دے کہ لاٹ پرچویڈم گن کا تن کہ اگر صرف نہ شوق من نہیں لاور وجٹی نہ جان بالکل بالکل تو انت خننگ اٹیوس سینسی اسرات تک اسی راج سے نزیا خاص کر ننا راج نزیا خاص دا تمانو دا وقت اس کا منظور جان ماشاء اللہ سے بعض جو ٹاپک ہے سکھانا سارا نظیت کی ٹرننگ انہوں نے موقع ملا نے والے ساتھ تو نندا پان کے اینو پگ شہنشی ارا کی ترقی کار ہے انہوں کی کاریں مکمنی ہوئے انہوں کی انہوں سے مسن کنہ نو رنگ کی اینو سائنس بالکل انہوں نے خاص کی مونی انہوں نے لیکن نندا پان کنہ نا اینو راج ہے خاص کر ایڈ نمت اگر ہی پاؤ کہ اگر تینا رسم رواجت پاؤ تینا مدود رویدت پاؤ نظیر نے باز بلو نقصان اسنا جنجال اسنا نے دا گا تو سنیں
تو دارم مس نظر نہ نورن کی ارا کہ نہ مس نہ ایڈ نو مت مت کشی دئی کاری اس کا پوچھو پوچھا کا کو تاثر لیکن اے نو پکن نہ نورن کی سائنس کی دا خاص مطلب ٹیکنالوجی بالکل مونی ان تنا کہ انسان بعد انو مون جوان مطلب گڑا مونی بسر اور انو گڑا خسر او پڑی مطلب بعد گڑا بسر لیکن جان تک یہ پوچھتا ہے کہ اینو پگنا کہ ننا را کہ رسم رواج خانے نہ تو خدا چاہے نم پانا وہ شرم نہ خلق زی مفرا مفاسا کہ ننا اینو پگنا کہ رسم رواج خانے نہ تو اللہ تعالی اللہ دعا کی اللہ تعالی فضل اللہ ہدایت کی ننا را کہ مسلمان کو کی کوشش کر کے دنیا میں پوچھ پوچھا کا تھا مر مرے رہا کیسے غیر مورم و نرینس کے غیر مورم ہی گنے آڑی گھتے نا خان تھے تچ کے یا بدن گا گمانا تھی یا نیت تھا تو رکھتا تو نم فن دا گرہ کہ اگر سین دا گرہ تھی بہت زیادہ ترقیت سنن تن نم کی اگر ننو رننا مسلمان تھے خاطرہ تو دا خاک کی صرف ننا قومت دا ایلو بہت خنان کے انو پگنا دا رسم رواجا کہ ایلو قبیلہ تم انو تباہ کرے اور ہر قبیلہ نقصان نہ چڑھ دیں گے بے شک اسے اتنے ننو رگڑا کرے رو اتنی فائدہ نہ چڑھ اور فرق اگر ننو رن کے ننتے نے ہر گڑا نقصان اسی گڑا سے اگر جوڑ بارے تی کو فائدہ نہ جوڑ مارے لیکن ننو اگر جوان گڑا سنگ اختیار کسے جوان گڑا اگری کین اسے جوان گڑا ننو گڑا سولو کین اور کوشش کین کہ نن آرہ کے رسم رواج نہ ایت مارے کرا کے نن دا پنگ کے داٹ نن کے پامو فاپا سکے اسے کول اسے امام اللہ تعالیٰ نے کہ ہیت کے راکھنا پائے کہ کربلا نہ میدان تھی ہوتی شہید کرے کہ ہونا مطلب سنگا تھا تو والا اور پد ہونا کہ ایر نہ بیرو تی کرے کہ کفار آگ تو وہ صرف نانا کاتموں کی بیوی زینم نہ کاتموں گود جا ریفیر کی ہوتے پورا بازار چھ ریفیر لیکن وہ اللہ گرائے پارے کی کنے اینو داگرہ نزی افسوس مننگ افا کی کنا نم ایلو میں شہید کرے کنے اینو افسوس دا مننگ ہے کی اسے نیاری سے سوٹا ایرو کی کنا گودے نم کشارے کی کنے نم سریام بازار کن کرے رے کہ اسی گود ہونا کی کاتم نہ کشن نہ ہوا مخلوق دا خبلو میار اسی ایرم نہ تینا شہیدی ہی انکتا لیکن تینا کاتم نہ تینا حزت نہ میار دا خبلو گرا سمجھا لیکن نن دا پان کی نم کوشش کے نمو ننا ہیر نمک ارار کے نم بان کی ہیت مارے کے نم محول حدیان مارے اسر دا دے کی ننا انو قوم ننا قبیلہ کی نار پین زبانہ تا مکس مصر کی ہوتا جڑاتے ہیں مکس پین تم کرے سا ہوں مطب داگرک نم پانے کوشش کے انتینا کاتوں نہ آمو پردے کے کاتوں اسے پردہ ہو گیا سے چاکی ہیروں نہ رہیت مارے سا یا باوہ نہ رہیت مارے سا یا نمہ نہ رہیت مارے سا یا پین ایسے نہ رہے لیکن کاتوں نہ تینا عزت نہ تینا پردے ہیتے خان سے نن کی بان کے نن سائنس نیا دا ٹی وی داگرک نن ہو رہے نا کی اینو پگا کننا پراویٹ نرا کے ڈراما کو اکثر نن داگرک خانے ہوں کننا مجھ سے ایرو جارت تیتے اللہ کو رہا کننا پی ٹی وی بولا نہیں جارکو اینو ہو ٹھی من نگڑا کرے ننا جن ننا بھوڑی ٹنا جن ننا زبان ٹھی کیا اینو ننا رسم رواج ہے او کنم ختم کرے ساو کنا خود چھو پوشا کتا سے چڑھے نو کنم ختم کرے ساو کنا نے تین زبان تو ناوار کرے ساو بالکل انا خانہ کی سائنس ہے بالکل چل تیرا کی لیکن من داخل کین کی من کم از کم تینا رسم و رواج تینا مو پوچ چھو پوشا کتا تینا مو عزت ہے داخل دیال تے کپن کنا نہ ہیرو پی مخلوق اس نانے چغان کھلوئے باز گچین باز جوان نوازن بیت گچین ویت کرے سا کہ یقیناً دا وقت ننائید ننا لمغاک ننا دوستاک تینا خواہد تو بینی رہے باز گچین ویت ناسور ہے دانا اللہ پاک نے اجرے تھی مجھدہ روم نن دا خون کی معاشرہ نن ننی اور کل مست والا اگر نی تبدیلی ہے تیسا تو کل مس نی تینا اورا کیا تھا تینا اورانا معاشرہ جوان کا تینا اورانا تے جوان کا تینا اورانا پوچھ پوشا کا جوان کا تینا ہیڑا تا عزت پردھٹ کر ہیڑو تا ہیڑا تا عزت پردھٹ کر بڑا دا معاشرہ جوان مانے کی جبکہ نن اگر دا گڑا تینو خانیں کی جنگنا اوران سیتی اگر دا مسئلہ مرے رہا تو بڑا انسان ایلو کس سے پنتو نصیت کرنے کا پک دا سے پنتو نصیت تا شف انہوں کی دا گڑا ہی تینا ہیڑا انہوں کی تینا ہیلو ایڑ نمت پاوا انا چھتا کنا زبان نہ رہ رہا کنا زبان نہ آف اور اگر آج مسلمانیت انسانیت میں نہ تھا نم پان کوشش کن کنن تینا پردہ کنن تینا زندگی درسین اور پردہ اصل بال جانو زند سے ہرا کے نیاری اورا کا پیش تمبل اللہ تعالیٰ ہو نہ حاضر اگر انسان نرینا نا کہ اگر نماز اسمائی کی ہو نہ زیادہ حاضر اللہ تعالیٰ ہم نیاری اورا نہ تولیں گا ٹھاور ہرانا پردہ پہ ہو دیتے تو بھائی دن اندازہ رہا تھا زیم مچے احتیاط کے امکن نہ نہیں شکر ہے کہ اگر نن تینا اور ان کی دارے کوئی ٹابل اسان اندازہ رہا تھا فضل اللہ اور پنجاب نہیں تکے نہیں آئے جس کے اللہ کب کے ننے
دونوں دے بس کے اینو اوڑے معاشرہ انتالے نو خوافن کی او جاگنا معاشرہ داڑے برے اور داڑے ننگو مرے باز گی چین سلام اسنا ریتے دو دوئی نا لوگوش تیتے نے سلام حافظ محمد اقبال صاحب اور نقشی بلڈ سینسر صاحب وسیم جتوئی صاحب اور خاص کر میں میرا سلام مرے اور آر جے جمروز میرا سلام مرے اور آر جے کاشک مرے اور خاص کے ڈاکٹر ملنگ و کل ہیڑ نما سے کل سے میرا سلام قبول مرے تو نیا کرے دوی نے لغشتی دا دے چت تو چٹ چت آنا دے پاکھانے خاطر جی چت تو چٹ آؤ باز باز من اتوار اسم خوز والله شعر سینا کنڈا کانا باز من اتوار اللہ حافظ اللہ حافظ دوی کلو گوشت کرے بالکل مرے کندن را لوزات کی ننے الوتے کی پٹے نے پاپس سے کی نی الوتے کی کڈے ہوتے سے وقت استے نٹے موٹی تمی سے نن تو نوں دم مسک مرے کک نواز بلوچ اخس کے تینا سوجی پاؤن میں اخس کے مونی او دے عرفی سے انداخس پدی او دے تخی سے داس مچی آسا مزنے ہاں ٹھیک تو برین سیر باگول سینہ کنڈا پنکی شاوانی نا استوائی سکے سیف جان تو شریف جانا گڈ ولدا نا وار مرینے دانگی گیم پیری او چار چار افت سیٹ کرے تینا کلو ری کبو سی این ایس ٹیسٹ لکھ سپیس سیٹ بوتی او بریک نما کلو نے سر مری
हर चार और दस लीटर पैक की खरीदारी पर बजरिया कुरानदाजी जीते ट्रक पिकअप मोटरसाइकिल्स एलईडी टीवी और बेशुमार शानदार इनाम। डेलो पैक पर दर्ज प्रमोशनल कोड अपने शहर का नाम और CNIC नंबर 931। अनो नजर आते ना खशान ने ओ ते ना उस्तान मुखसान ने ओ अनो नजर आते ना खशान ने ओ ते ना उस्तान मुखसान ने ओ ते ना उस्तान मुखसान ने ओ
4 और 10 लीटर पैक की खरीदारी पर बजरिया कुरानदाजी जीतें ट्रक पिकअप मोटरसाइकिल्स एलईडी टीवीज और बेशुमार शानदार इनाम डेलो पैक पर दर्ज प्रमोशनल कोड अपने शहर का नाम और सीएनआईसी नंबर 9313 पर एसएमएस करें चॉइस ज़ाबित लागू है डेलो आगे बढ़ने की लगन टोयोटा सरगुन मोटर्स क्वेटा में शानदार ऑफर टोयोटा सरगुन मोटर्स में फ्री एयर कंडीशन के 23 पॉइंट्स का मुआयना करवाएं और डिस्काउंट रेट्स पर अपनी गाड़ी का काम करवाएं मैकेनिकल काम करवाने पर 15% डिस्काउंट इलेक्ट्रिकल काम करवाने पर 20% डिस्काउंट डेंटिंग और पेंटिंग पर 10% डिस्काउंट का फायदा उठाएं। इसके अलावा बसरिया कुरानदाजी हासिल कीजिए पुरकशिश इनाम टोयोटा जरगुन मोटर्स क्वेटा 3S डीलरशिप का विजिट करें और पुरकशिश ऑफर से फायदा उठाएं। ये ऑफर यकुम मई से 30 जून तक है शराय तो जवाबित लागू होंगे टर्म्स एंड कंडीशन आर अप्लाइड جی انا مروانا که سباز گچین رنگس بنفینا که استوایه سکه انا مروانتا ایداده که داری مچیتس ننا آرا که چیک لیستی اوٹین چیکین شایتی او مچیتس برابر لوا که اندا وجان ننا خبرتا میتاب برال اندا شایری که سوره و ریکی نیسوستا و ننا کوشیست اندا مس که دافتی نن امو دوست که ریکی نیسوستا و ننا استوایی پوروف کین اسر والله نے پنکی شوانی سوجنا جواب تے نہیں کتا نو سودا دے کہ اخس مونی او دے عرفی سے انداخس پدی او دے الی سے دس تو اسا مس نے اخس کے مونی او دے عرفی سے انداخس پدی او دے الی سے یا انداخس رند تو دے الی سے دس تو کنا خیال مچے بس سمجھ نہ بروی دا وقت کا کریئر من جتو ایر عبداللہ منگل دانا سوجنا جواب تے سنو تو پنکی شوانی انشاءاللہ کوشش کرک
دماغان کاریمل او پیاد منتوار کی باز کوشش کنی ٹھیک ہو سک اصور ولدان ننتونی ارمان جتوئی منظور جان تالوالے پارس کے اندر شعر اٹھے اراٹھ کے نا دوست نہ پنکو مفتی تو یقیناً مرورک مہروان انت ہے کہ دادی کی چیک لسٹ اللہ کا یہ کرے اسے شعر استخاٹ ہے کہاں رکھ شہ کہ نیرے کرے سوس نہ اس کا سر مسوس ہو رہا مفتی نہ سٹس او نیو نہ خواہت بھی نہیں گٹھی ہو رہی لک منتوار لک لک تو رواک نما کہ ان دانما میرا کو ننتون سلام منظور جان کنگ ابیب جان دا وقت ننتون کنگ ابیب جان انتا لوالے پین تکڑاوس دراخ جوڑوس او بالکل کنگ ابیب جان ننا سو جنا جواب سنے کنگ ابیب جان کنگ ابیب جان بالکل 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 او اندون کرے بابل جان کی استخوائی کرے نوس او اسے یعنی کل دوستات کن میر بش خانوس چلتن ایف ایم اشتاد وشنا تو دانا میرا کرے میرا نا سلام آک کنگ ابیب جان کل سر مسورک باز باز منت وارنا او باز لک لک منت وارنا ٹیلیفون کال سلین اور نے کی دیر نن تو نہیں السلام علیکم السلام علیکم مریم منظور کیا جائے وعلیکم السلام محمد اللہ خان ملا خیل کیسے ہو بھائی میں بالکل ٹک ٹاک کا اپنا ٹک ٹاک کی بیٹی کی بالکل 14 2 ویک آپ نے شو نہیں کیا تھا بالکل بالکل کیوں منظور بھائی شو کیوں نہیں کرا تھا بس کچھ مصروفیات اور کچھ یہاں پہ لائٹ کا مسئلہ یہ سب کچھ تو ساتھ چلتا رہتا ہے اچھا ابھی جنریٹر چل رہا ہے یا وہ دوسرا بجلی سے چل رہا ہے فی الحال جنریٹر ہے یا بجلی پتہ نہیں دونوں میں سے ایک ہے ابھی اس وقت تک میرا بات لائٹ تو نہیں ہے جنریٹر سے کیو کٹ آف مشن بھی کلیئر نہیں آ رہا ہے ہاں وہی ہے بس اسی وجہ سے اور بالکل منظور کیا ہے بھائی تقریباً یہ آج سوشل میڈیا کے حوالے سے آپ بات کر رہے ہیں میڈیا کے اثرات ہمارے معاشرے پر کیا ہے آپ بالکل بالکل یعنی سائنس کے اثرات میڈیا نہیں سائنس کے اثرات کیا ہے بالکل ماشاء اللہ سائنس تو آج کل بہت زیادہ ترقی میں ہو گئی ہے جی جی کیونکہ ہمیں اس کو جو اچھی طرح سے جب ہم لوگ دیکھ اچھی سوچتے ہیں کہ طرح ہم لوگوں کے لیے بڑی فائدہ ہوا ہے منظور کیا دے بھائی کیونکہ پہلے جب ہم لوگ کسی چیز کے بارے میں ہم لوگوں کی معلومات نہیں ہوتا تھا آج کل جو کچھ بھی ہوئے گا آپ کو سائنس پہلے سے بولے گا کہ آنے والا وقت میں یہ چیز ہوئے گا یہ ہوئے گا بالکل کچھ ٹھیک ہو جائے گا کچھ ٹھیک نہیں ہوتے بالکل اسپیشلی منظور کیا دے بھائی کل جو میں گیا ہوا تھا پشین وہاں سے تقریباً یہ 3 مہینے وہاں پر سوشل میڈیا نیٹ وغیرہ سب کچھ آف ہے بند ہے 3 مہینے ہو گئے اچھا اچھا لوگوں نے بولا کہ ہم لوگوں نے بڑے بڑے موبائل اپنا گھر پر رکھ لیا ہاں ان کا اب ضرورت بھی نہیں رہے گا نا ہاں بالکل بس وہ لوگوں نے بولا کہ ہم لوگوں نے شکر ادا کیا کہ یہ نیٹ وغیرہ بند ہو گئے ابھی ہم لوگ نیند بھی ہم لوگ پورا کر سکتے ہیں دوستوں کے گھر بھی ہم لوگ چلا جاتا ہے سب کچھ ہم کر سکتے ہیں یہ نیٹ ہم لوگوں کی اس طرح تھا جب ہم لوگوں سے گلے میں چیزیں پھنسا ہوا تھا ہاں بالکل یہ بھی ہے چلو ان کا جان چھوٹا بھائی ہاں بالکل ماشاء اللہ جمع سوری منظور کیا بہت زبردست ہے اسپیشلی تو تمام سے ریکویسٹ کی پلیز جو ہم لوگوں کے سہولت جو سائنس ٹیکنالوجی کی وجہ سے ہم لوگوں کے مہینے میں نہیں آسان سال پر ہم لوگوں کے لیے معاشرے میں اچھی اچھی چیزیں آ رہی تو اس کے ہمیں پوزیٹو میں لینا چاہیے اگر ہم لوگ نگیٹو میں استعمال کریں آپ کے لیے بھی بڑا نقصان بن جائے گا اور اس میں آپ کا پچھتاوا بھی ہوگی تو اس طرح میں نہیں کرنا چاہیے بالکل بہت بہترین بالکل میرا پریم بھی سن رہے حیات ملاخیل حکمت ملاخیل اعجاز ملاخیل ارجانی شخان ثناءاللہ ملاخیل اسپیشلی میرے طرح سے ارجان منظور کیسے بھائی آپ کے لیے ارجان ورشا کے لیے جمروز کے لیے بہت زیادہ سلام وعلیکم السلام تھینکس ا لاٹ اللہ حافظ اللہ گچھینگ سلام اتنا تھے سار جی جمروز خان کن انور شاہ صاحب کن بعض گچھین بندہ و یقیناً خدمت گار و دراجنا اللہ پاک سلامت خطا اور عبداللہ خان ملاخیل سلامہ کو سر مسو پنکی شاوانی سو جنا جواب دسکا سیف خس کی مونی یو دے عرفی سے اندہ خس رندٹ یا پدی یو دے اللی سے داستو سمجھ نما بروی اسو بعض آسان و سو جسی اس چاچا سے دانا پٹھا بدا کئی کا تو برے نا شیر باگل سے نہ کنڈا غنی جان اسرار جان نے کن اسرار جان تنیا کنے کرو کا دا حسن توارے تنیا کنے کرو کا دا حسن
4 और 10 लीटर पैक की खरीदारी पर बजरिया कुरानदाजी जीतें ट्रक पिकअप मोटरसाइकिल्स एलईडी टीवीज और बेशुमार शानदार इनाम। डेलो पैक पर दर्ज प्रमोशनल कोड अपने शहर का नाम और CNIC नंबर 9313 पर SMS करें। ट्रायल्स अवेलेबल लागू है। डेलो आगे बढ़ने की लगन। टोयोटा सरगुन मोटर्स क्वेटा में शानदार ऑफर। टोयोटा सरगुन मोटर्स में फ्री एयर कंडीशन के 23 पॉइंट्स का मुआयना करवाएं और डिस्काउंट रेट्स पर अपनी गाड़ी का काम करवाएं। मैकेनिकल काम करवाने पर 15% डिस्काउंट, इलेक्ट्रिकल काम करवाने पर 20% डिस्काउंट, डेंटिंग और पेंटिंग पर 10% डिस्काउंट का फायदा उठाएं। इसके अलावा बसरिया कुरानदाजी हासिल कीजिए पुरकशिश इनाम। टोयोटा जरगुन मोटर्स क्वेटा 3S डीलरशिप का विजिट करें और पुरकशिश ऑफर से फायदा उठाएं। ये ऑफर यकुम मई से 30 जून तक है। शराइत जवाबित लागू होंगे। डेलो खरीदो जान से जीतो, सबके लिए है ऐलान ये जीतो, जीतो जीतो खुल कर जीतो। डेलो खरीदो जान से जीतो। डेलो के हर 4 और 10 लीटर पैक की खरीदारी पर बजरिया कुरानदाजी जीते ट्रक पिकअप मोटरसाइकिल्स एलईडी टीवीज और बेशुमार शानदार इनाम। डेलो पैक पर दर्ज प्रमोशनल कोड अपने शहर का नाम और CNIC नंबर 9313 पर SMS करें। ट्रायल्स अवेलेबल लागू है। डेलो आगे बढ़ने की लगन। Get a summer campaign at Toyota Zargoon Motors, where you can get free AC checkup and get discount on different jobs like 15% discount on mechanical labor, 10% discount on body and paint, 20% discount on electrical labor, and get exciting prizes in lucky draw. Avail the golden opportunity at 3S dealership Toyota Zargoon Motors. This offer starts from 1st May to 30th June. Terms and conditions are applied. Thank you.
ویلکم بیک ویلکم بیک سور ولدان بخیر اٹھوانا مکل میروان تر اکی بینگی تو چلتن ایف ایم اشتاد وشتی یرنم آرجی آرجی منظور کی آزی براوی مجلس دوی نلغوشتی تو نوار آنے نا دوستاک برین گرد سکولا وار کینے ولدان گوڑا ممستی مجلسی دینے نن تو دیر اسلام علیکم یو تا ابدا بنگل زی ابدا بنگل زی کنا ایڈن تالا والینا جوانو سو دراخ جوڑوس نیپرن اس کے نان تالا والی نن شکر جوانو دراخ جوڑون اللہ پاک نے خوش تخی او سو جنا جواب وفا کرا دیکھ نی پارے نو سک اخس مونی او دی ارفیس انداخس پدی او دی تخیس انداخس پدی او دی تخیس یعنی انداخس ارفنگی کنداخس تخنگی تو دا دینا سوچ اور ان کے پندرے پنکی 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 شاوانی اسور والا نے نہ جواب درست افق کوشش تذکرہ کہ سوچنا جواب ایتے بل میر تکی میر نی خوڑک بسنوس بس اندہ پانے خوڑ کریس ولی دا دی کہ سوچ نہ ہو جواب وف نی خوڑکوس مچرس دماغ خل مچرس دماغ خل میر تکی میر عرف نور الہی بنگل زئی دا وقتا مچرس خڑک بسنے امو سوجن لیکن امو جواب تیف حسیر ولدانا ابیتا بنگل زئی سلام پارین ممتاز بکٹی ارجے وید بلوچ میر تکی میر عرف نور الہی بنگل زئی آسیا بنگل زئی آسما علینا نادرا سمیہ مینگل سمیہ نور آسما ورشا اوکل بن اوکاتے نامیران سلام اکثر مسو باز باز منتوار ابیتا بنگل زئی السلام علیکم آر جے منظور بالکل سوچنا جواب صحیح تھی سنوس ایمان ایمان ہم نہ سوچنا جواب صحیح سنے او پارنو کے تینا پسند تینا استخوائی یس سی شہرس تینا پسند نہ پلے کیس تو بالکل پلے کے نا وقت پاس نم تو نہ رہے مت کبو سوچنا جواب اتے بو اخس کے مونی او دے حرف سے انداخس پدی او دے تخی سے یعنی انداخس او تخنگی کی خاص کے مونی اور درفیس انداز پر دیو دیتے خیسے تو اسکال سلین ہے السلام علیکم السلام علیکم منظور جان وعلیکم السلام فضل کاکڑ فضل کاکڑ دیرے دوار ریڈیو نہ توار کم کس تکڑا اس دورا خجوڑ اس دیر نہ توار ریڈیو نہ توار کم کس طبیعت عزت لشکر برادری سنگت صورت محفل کچاری دستر ہمسیا کور کچھیک پچھیک چاکو مسکن مسکن نیا تازے ہوتا خیری کل شکر کل جانو میر تکی میر عرف نور الہی بنگل زی نان تالا والا کو خیر خیر نی دینا بینی بس بلو باپ دینا شاہ بس ہم کن زندنا خکاریم کو وقت اس بندہ مرم تمی وقت اس مرمری تو والله زہری حرف ایک واہ خڑ بر ایک نے بس ننی کی بات زہر کہے سن این او اس 24 سن کو دے انا داخس داخ مگی بس دے مس کرے پان کم پیرن تالا والا کو نا خیر خیر جو بس ٹھیک دا سینس نا اثر اک نازی اتمانو منظور جان دا سینس کرے نن کی فائدہ ہم باز رہی نن کی نقصان مری بس نن تی نہیں سین اٹھو مرے نن بالکل ارا فائدہ تم نن چان نقصان تم چان نا ڈیوٹی ون دا سین نا ڈیوٹی روز سین نن کی جوڑ مسنی تو داری نہیں پو مرو ہی نہیں بالکل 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 باز گچین باز جوان سے یعنی نہیں کرے ہم پاپا سے دریا بھی کوزٹی بند کرے سی تٹی کل مقصد پاریس ظاہر ہے منظور جان یعنی مچھا دریا بھی ہے پان کی زکا سیٹ بند کرے سا سلام از نارے ایتی تھا والا دوی یہ نا لگوش دیتے جو ہم از دوٹی نا تھا مانو سلام ممتاز بکتی جی جی حیات بنگل زئی عزیر جان محمود جان عبدہ بنگل زئی آتی انمول بنگل زئی اسما غمخوار سبا بنگل زئی انمول شاوانی اب پیتان مینگل بالکل دا وقتا کی بنیں گے چوتو نا سلام اکثر مسوتا ٹھیک ہے تو دس دوی نہ لوشت تین مزوجا دوی لوشت تے دو او اشت شست اشتا دو اشت اس قربان مرے دا باز سخت نہ بابا تینا دا خصم سخت دا خص کی نہیں سختوس اشت اشت شست شست اشتاد وشت
جی جی چلو نہیں دس دن ایلو مسکنا دوی لوست کرے چلو ٹھیک ہے مخو اس مرے باز باز میں نتوار اللہ حافظ اللہ حافظ میر تکی میر رن تو نہ سکے یقینا نہ سے مخو سینا کنڈا کانا مخو میر تکی میر کوشش تا کندا دو کہ دوی لوست کر رنگنا دا دوی نہ لوستی اخس کے مونی او در فسے اندا خس پدی او دے تخسے دام خوب کا سر جی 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 دا سر اگر اس یقیناً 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 مہربان مخوق بشخین دغا مجلس نہ بشخو بالکل ابدا بنگل زئی ابدا بنگل زئی بالکل سوچنا جواب صحیح تھی سنوس باز جوان خوشی مسنن ابدا بنگل زئی پنچمی کو نمبر ننا ایڈ ابدا بنگل زئی تو دادے دا وقت اس کا کرے ارمان جتوئی عبدالک منگل کنگ ابیب جان ایمان او ابدا بنگل زئی ننا سوچنا جواب درست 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 پارے نو پنکی شوانی ولدان جواب غلط تھے ولدان جواب سیف انتے سیف پنکی مچے ٹس سوچ ہے ٹائم ارے نہیں تو سوچ ہے سوچ ہے سوچ ہے سوچ ہے بس خالی سوچ ہے اور جواب اتنا نہیں اور ان کے دعوت ٹیلی فون کو اللہ دے رہے تو السلام علیکم السلام علیکم او ہو انتا والے خواجہ شریف نورزئی بالکل بس اوار مسنم تھے تو بس خوش و گلوبال مسنم تو بالکل بالکل کنا پول لائن اٹھائے ملا نم پانو منظور جان علم تو گپ شپ کے انتھا والے ہن موسمان تھئی رکھو شکر نی بنف کے دا سینس نا سرک نازی تمانو تمتنو یا خالی دا حکمت اللہ نازی اٹو چکر خلق سندھ اس کا و بریکک نا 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 نازی تو فلال اللہ پاک کا شکر تمتنو ولی نان کرے ہمیشہ خستی بھی کرے تیری پنی بول اور یقینا دا بات بندہ کا تضیہ تمانے اگر نا نوری نا انو پگ ارا کے دوائی بسوں استعمال مننگو مختلف سزیہ چاہتا تھے اور مختلف باغات تھے اور دانے سوانا نورین تو انسان ہے تو خنینگی رہے مون پاس کے رہے نا بندہ نا عمرم بلا خفاظ نورو نا پوٹک پیون نور سکت بیدا ان عمر داخل مفاق کو آئیتا کہہ رہے کمزور میں کو نا جان کہے مختلف کمی کلس کہہ رہے دا تھے استعمال مننگو بلکل یقینا دا بعض تمانا مارے دا کوئی کوئی سینس جاب میں کہہ رہے دا تھے ایلو اثارے اگر نوین ہو ننات اٹھئی ہو اگر نوین استعمال کین تو جوانم کرنے کی نیتا اگر نو غلط استعمال کین تو غلط نہیں استعمال کرنے کی نیتا دا موبائل ہے اکثر بندہ کہہ رہے کہ نا ضروریات نہ پورا استعمال کرنے کی کہہ رہے کہہ رہے لیکن بعض بندہ کہہ رہے غلط استعمال کہہ رہے اور ایو پگ دا صحیح استعمال مفنگ دا اس کے غلط استعمال منی ہے نو تے معاشرے تے نو پگ بالکل مستنا بندہ کا سورہ نوں کی موسا بندہ کا کار میں کرے داسا نا پنج جوان کنیں گا پتہ سپیرنگا نا تو نا بڈا جا سی بڈے کرے نا پنج بندہ داسا نا بردا کنیں گا نا خالی ہی تک مچ کو بینو باقی نا ما ملا دا قسم دوں کہ مو بندہ تا بندہ نہیں تے تیار گرا کتھن بس نا کنیں نا نا اور میدان مجلس نہ رہتے ہیں بڑے کا کوئی اتباس جوان کی نہ لیکن میدان کی بڑے گوڑا جائی نہ میدان کہہ رہے مچھنا لازی ہے زور خواہی کو وہ یہاں کہہ رہے ہیں اب وہ گرا نزی ہے منتبک کا باگا نہ نہ باسی ہے صرف یہاں کھا سر سپانے کی نہیں تینے دا کھا رہے نکا پا آئے کھا رہے نکا پا وہ لیکی یہ تینہ تھا وہ کھا رہے ہیں تو اگلا بندہ کھا تو مرو ہے اور کھنا بات ہم تاثیر اس مرو ہے کہ وہ بندہ کہہ رہے دانا زی عمل کی ہے بلکل تمانا سر جاتا کھا سارے ہم ہونی خانے سر تینہ کی دا مختلف ماری ہو بلکل بلکل نادی نادی تیسی نٹیو بندہ ہو لے تو جوام لیکن انہوں نے پوٹا تیوریز نہیں پاتا دا نو مر باز بلو مرو اندن لگے کندن لگے باز باز میں نتوار دوئی یہ نا لگوش دیتین داڑا مست کے ٹائم کھٹیں بالکل بالکل منظور جان ایڈنگ بڈنگ تال تیڈنگ ہاں
پلاسی والا سواتی اڑنگ بڑنگ تال تڑنگ اڑنگ بڑنگ آل تڑنگ تال تڑنگ آل تڑنگ باز منتوار منتوار بھائی داغس شریف نورزئی سو بھائی بریک ایک لگے تھا سونا دس سیکنڈ کی بیس سیکنڈ آگے دریں گا منتوار شریف جان منتوار ٹیلیفون کاٹ کر ہوئی تما بس نہیں پارے سنتس کے پارس جوام پارس باز منتوار نا شریف نورزئی صاحب نہ کچن گئی تھا کم ننتو نوار مسور اور صحیح پائے کہ دا گڑا تھا سرا کہ نور کی پوجا تھے ننتے نٹ خانے نہ کہرا وٹ چو آسیا انمول بنگل زئی دا وقت ننتو نے السلام علیکم ایلو میں امرس شونا باز جوان شکریہ آسیا نہیں امرس جوانس دراخ جوڑس نما دعا کو بالکل بالکل سوجنا جواب سنوس بالکل نہ سوجنا جواب بس نہ اس کا سرما آسیا انمول او اندون پنکی پارنے کے دا اتوار کنے جوان لگیں گے ٹفن تھے کہ کنا لمہ جی جانا طبیعت جوانف کا اندھا خاطرہ نہیں جواب اتنی کرتا ہوا ٹھیک تو مرے کک پنکی دونوں بلو ات صفق واہم نہ کوشش تاک نہ ہمت تھے نہ مننا ہے کہ اللہ پاک نہ لمہ جی جا ایسے آتے تھے مکل ایسے آتے تھے تو دوستان خواست تھے کہ دعا کے رکھ اللہ پاک کلانا دعا تھے قبول کے کک یقیناً دعا تھے ٹسر مرے کک او پنکی نہ کرے لما جی جا کے نم دعا کبو تو میرے والا دوست یقیناً سائنس اور ٹیکنالوجی نے ہی تاک مرسا انارک اور اندن میر تکی میر دا وقت کرے اسپین کو لوز لی کرے نے میر تکی میر عرف نور الہی بنگل زئی تو بالکل میر تکی میر نہ جواب انن درست مننے نے بس صحیح پارس بالکل داس ہے میر تکی میر نہ جواب درست مننے نے اور ریفریش کر سا کھانا اگر کسی سے نہ کلوس ننے اس کا سر مننگ اٹھ بس تو بالکل گڈی کو کلوا تھا لینے اور یقیناً مجلس کرے نمائے اور دوست اگدا مجلس نڑا مقصد دادی کہ مچٹس بوک شوک مخنگ دا اے مرے اسے گڈی کو ٹیلیفون آلے و آخری کو ٹیلیفون آلے و مننگ کے دا ٹیلیفون دوست سے نہ مرے السلام علیکم السلام علیکم وعلیکم السلام ریڈیو نہ تھوارے کم کیس جی بھائی السلام علیکم وعلیکم السلام دیر رن تو نواری جی جی آرزو پرنسز آرزو جی پرنسز آرزو لہنی اسمارٹ فرینڈ سے جی پرنسز جی کیا کہنا چاہو گی کوئی اچھا سا جی جی کوئی اچھا سا پیغام جی آپ کی آواز نہیں آ رہی میں نے کہا کوئی اچھا سا پیغام دے دے کیا کوئی اچھا سا پیغام ہے آپ کے پاس جی پیغام یہی ہے کہ میں آج اسمارٹ فرینڈ کو میرا سنا جی جی بہت لاسٹ میں سے سنا بالکل لاسٹ شریف کی کھول تھی بالکل تو مجھے ٹاپک کا بھی نہیں پتا اور آپ سب کو بہت سلام میں اپنے اسمارٹ فرینڈ کے نام لوں گی جی جی لے لے جلدی سے نام لے لے اچھا کنگ وحید لہری ہے ممتاز بکی ہے آسیہ منزی ہے اس کے علاوہ کون ہے اور آفتاب منزی ہے اور شبینہ ہے زیمل ہے اور میری آل اسمارٹ فرینڈ میں نام بھول گئی ہوں آپ میرے ذہن میں نہیں آ رہی سونیا منگل ہے اس کے علاوہ تمام اسمارٹ فرینڈ اور آل فرینڈ کو میرا بہت سلام ان شاء اللہ اگلے اتوار کو میں شروع سے شروع سنوں گی اور شروع سے پارٹیسپیٹ کروں گی تھینکس تھینکس اے لاٹ آرزو تھینکس اے لاٹ اللہ حافظ بالکل پنکی پنکی شاوانی نہ جواب بالکل درست بسنے پنکی شاوانی نہ جواب درست بسنے آسی کلاوت بسنے آسی انمول بنگلزئی نہ عابدہ بنگلزئی شو باز گچینے عابدہ سمیہ نادرا آسما مہویش الینا ورشا کل سلام پارے نورے تو نما میرے نا سلام اکثر مسورک
سپر اسٹار کنگ آف جانی نورزی دا وقت نن تو نے بالکل جانی نورزی نا جواب درست مسک ننا سو جنا بارہ وٹھی باس خوشی مس ننے سلام پارے نسنی ارمن جتوئیے او کل لیتے نا مونسٹر والا کر دے او یقیناً سلام اکثر مسورک بالکل موٹے راکشے کسوری پریٹ خواجہ کی چیک لسٹ اللہ ونن تو اندا وجہ چیک متا بس تو انہوں نے سوچ سکے کہ خس مونی او دے عرفی سے اندہ خس پدی او دے تخی سے او دے قدم یا گام گام کسی سے خس کی گام عرفی امو خس گام پدی یلی کک او خس کی قدم عرفی سے امو خس قدم پدی یلی سے تو دا سوچنا صحیح جواب ات سنو ارمان جتوئی عبدالحق بنگ مینگل کنگ ابیب جان ایمان عابدہ بنگلزی آسیا انمول بنگلزئی او میر تکی میر عرف نوری لائی بنگلزئی اور پنکی شاوانی او اندون جانی نورزئی بعض بعض منتوار کل دوستا تھا کہ مجلس بشغل کو مجلس زیبدار کرے مجلس کرے مجلس گروشک تسر تو میرے والا دوستا کہ انہوں نے مجلس انداخس کے سائنس و ٹیکنالوجی انت گڑاس کرے اونا پازیٹیو جوان استعمال ننکن نمکن کل راجکن فائدہ ہی بائی دیکن انہوں دے جوان استعمال کینک اندا دعاتن حوار کہ اللہ پاک نمی سلامت تخے اور ارا وقت کی دوتی برزا کی رے تین عرض منظور کیا زی تین دعا تیٹ ضرور ضرور یاد تخے رے اینونا مجلس اندا ڈیسر مس میں نتواروں عرض خالد بلوچ نا تین کمک کارا تھا حسن خان نہ عمران جان نہ کہ انہوں تو کمک تیسر اور میں نتوار نما کل نا کہ مجلس زیبدار کر رہے مجلس بش خل کرے اور مجلس سے آخر اس کا ننتن مجلس مسوری بابل جان کی اس خواہش کرے سو گڈ سرٹ بابل جان نم کل کن اور کنے تب اجازت اللہ نمان انا کل انا نگیوان انتی ناہی جت سوی وینیم کش کمارا ही जट सुरी वैनी मुकश कुमारा बरे की है नू लाडी जुए सल